لا لا لا. اتفضل. لا، ما شفتش المقابلة انت. لا، شفتها لا، ما كاملة. شفتش المقابلة. شفتها كامله. لا. شفتها كامله. تتهم اللاعبين وانا ما عملوا شيء. هات عملوا. لي ما عمل. على الخروج، لكن ماذا حصل؟ لماذا شاهدنا هذا السيناريو لمنتخب تونس وخروجه من الدور الأول؟ والله ماذا حصل هو انه حصلت وصمة عار. انا في اخر مقابله حطوا الترتيب، ترتيب المجموعه، ربما ما تحسرتش عند نهاية المقابله، وكنا حطوا الترتيب حسيت بوجيعه قويه. نلقى جنوب افريقيا 5 ومالي 5 وجنوب افريقيا 4 وناميبيا 4، تونس 2. وجيعة تونس، تونس اللي مشات 6 مرات لكأس العالم. تونس لعبت بتكتيك لا وجود له، لا في السند لا في الهند. 3-2-1، 3 مقابلات. هذا الترتيب، المالي يوجع. في الصدارة، جنوب افريقيا يوجع. تاهلت مع تعادلها مع تونس، وناميبيا في المركز الثالث تاهلت كافضل ثالث، وتونس يوجع. في المركز الرابع والاخير. ترتيب يوجع، احنا اخر القسم. بس وصمة عار. وصمة عار، فضيحة. سمعت جلال القادري قال لك جينا وعملنا تحضيرات كبيرة وعملنا، ولكن شكون؟ احنا، مو انتم. ماذا ولكن؟ بالطبع. انت يا فتحي تتكلم بصراحة ووضوح، ماذا ولكن؟ شنو اللي، سامحني خليني نكلمك. فريق التونسي ريناه في 3 مقابلات. فريق الوطني التونسي 3 مقابلات على الميدان ما يوجعش، ما يوجعش المنافسين. اما الفريق الوطني التونسي وجع شعب كامل، وجع شعب كامل. كل مرة نقول طلعنا مع ناميبيا، لا بالكشي، مع مالي هاي نقطة، لا بالكشي، اليوم مع جنوب افريقيا 3. تهبلتونا، تهبلتونا بالامال والوعود و اليوم ما رينا شيء. سامحني، ما ريناش ردة، ما ريناش القليب. مانيش نحكي على القليب، مش نحكي على الوطنية، مش نحكي على حد شيء. ما عندنا شيء باش نربحوا ناميبيا. راهو ناميبيا، راهي جنوب افريقيا، راهي مالي، راهو على 4 يتعداو 3 من مجموعتنا، تعداو 3. كان احنا روحنا، راهو مش عادي. والله نقول لك وصمة عاو شوية، لانه فعلا التونسي وقت اللي تشوف الترتيب وتشوف ال3 تعداو اليوم 2 مقابلات. تبعني نعطيك صوره للمواطن التونسي اليوم. اليوم 2 مقابلات شوفاو كلها اصفار، 0-0-0-0. اما اصفار جنوب افريقيا واصفار ناميبيا واصفار مالي ايجابية، وصفرنا احنا هكا صفر كبير. سمعت الريبورتاجات في البين سبورت قبل المقابلة، تونس كاملة امام التلفاز، تونس كاملة خرجوا بدري من العمل نتاعهم، خرجوا بكري من الخدمة نتاعهم. بالاخير ليس اول منتخب يخرج من الدور. لا عاد لا سامحني يعني. في كاس افريقيا اللي فاتت وفي كاس العالم اللي كل مرة شوف عندنا فريق تونسي فعلا. تعرف شنو قلت لكم انا؟ صندوق عجب، ولكن يخرج منه العجب الخايب. كل مرة يدخلونا في الحسابات، ولا فما مرة رتحونا رانا من المقابلة الثانية ترشحنا، إلا إذا كان عندها 20 سنة الحكاية وقتها مع روجيه لومان. يعني معناته أداء بلا شكل ولا لون، لا شيء، ما لا مرينا شيء. وسامحني جلال القادري مع سي جلال تبخرت كل الأمان. مع سي جلال عادي جدا، قال لك العقد، وما حبش يقول استقالة أو كذا، قال لك العقد عقد أهداف. ولكن سي جلال شكرا لك، أنت خذيت الفريق. يعني كان تونس لم تحضر لكوت ديفوار. لا ما جاتش تونس. أنا قلت لك كان شاركت في كأس آسيا خير. نحب أنهي لأنه فعلا متألم أنت. مش متألم، متحسر. شو متألم؟ نحكي على تونس، راني نحكي على تونس، نحكي على كرة قدم التونسية، مانيش نحكي على سياسة عامة لا كرة قدم. راكم على ناميبيا، ناميبيا خذت 4. اليوم نتفرج نبدلوا شوية شوية، ناميبيا ومالي لا تديني لا نذيك، لا تديني لا نذيك، 0-0، لا توجعني لا نوجعك، احنا متعدين. يعني خروج سبب حسرة للشعب التونسي. عندكش فكرة؟ والله لا عندك فكرة يا ابو محمد، والله لا عندك فكره. صحيح. الشعب التونسي يموت على الكوره، مهبول كوره. حسرة الشعب الجزائري ريت بالضبط، وربما اكثر حسرة الشعب التونسي، على خاطر احنا مشينا بالامال، هزونا بالوعود، هزونا راهو تحضيرات استثنائيه. من اللي هزك في الوعود؟ اسمع تصريحات المدرب، تصريحات اللاعبين، ثم اللخبطة على مستوى الاتحاد التونسي. فما عادي بعد المقابلة الاولى مع ناميبيا يعنوا انه اسمع المقابلة الثانية يا تفوز يا كذا يا اخر فرصه، بعد اخر فرصه، بعد اخر فرصه، اخر فرصة لكم الكل. اي الاتحاد التونسي هذايا مش اخر فرصه، فات فرصه، ما عادش عندنا فرصه. فما انتخابات في مارس يا ودي، يجيبوا لنا ناس اخرين، دم جديد. الكره التونسية والشعب التونسي يستاهل خير. طيب، اللي قاعدين نراو. سؤال اخير، اشرك الرواد، من يتحمل هذا الخروج من الدور الاول منتخب تونس؟ بطبيعة الحال الاتحاد التونسي لكرة القدم، لانه عندنا بطوله كارثيه، عندنا بطوله كارثيه. الشعب التونسي طالب بمدرب اجنبي، لانه مع احترامي لجلال القادري ونحبه برشا، متربي ياسر ومتخلق ياسر، كل حاجة بلا، ولكن تلك حدود الله. شوف شوف الفضيحة مزوجه، شوف شوف كاس افريقيا الاخرى. فضيحه؟ لا لا. فضيحة يعني كلمة قاسية يعني كتعبير. خلينا نعطيك صوره، توا جاتني، خلينا نعطيك صوره. ذكروا كاس افريقيا الاخيرة كيف وقعت اقاله منذر الكبير وهو في الطائره. وهو في الطائره، نعم. وهو في الطائره. الان من عوض منذر الكبير هو جلال القادري. وقعت اقالته، استقالته، انتهاء العقد، انتهت وهو في الكوت ديفوار. معناها اسمع، بربي علاش، بربي علاش توصلونا هكا بهالحسره؟ تو في بالهم كي مشى سي جلال القادري تو الشعب التونسي هذيك زعما الغضب، لا مش على جلال القادري، على منظومة كامله. عندنا بطوله تقتل بالضحك. خليني وانهي لانه هذا موضوع. احنا مخلينك ومغدرين الرواد لان تونس من خرجت. شوف، توجع الفريق التونسي، وجع الشعب التونسي، لكن مع الاسف ما وجعش المنافسين على الميدان. تفضل تريح. شكرا. تعقيب من لا لا لا. تفضل. لا ما شفتش المقابلة انت. لا شفتها. لا ما كاملة. شفتش المقابله. شفتها كامله. لا. شفتها كامله. تتهم اللاعبين وانا ما عملوش. عملوا. ما عملوش. لعبوا، ما تلك حدود الله. صح. لا مش لا. لا. عايش. لا مش صابر. دول. لا. لا لا لا، مش دول اللعيبه. مقابله وديه، ما هيش وديه. لا وديه. لا. اقل من الوديه. لا عاد. اقل من الوديه. صابر، لا عاد. هات لي فرصه. يا ولدي احكي حكاية اخرى يا عايش. يا فتحي. احكي معاك على تونس يا عايش. 90 دقيقه. انا ما نمسش من وطنية لا اللاعبين ولا المدرب ولا غير. لا لا يا صابر، لعبوا، جراو، عملوا في الشوط الاول، لعبوا كذا، ما يوجعوش من دقيقه. محاوله. هو راي صابر ان المباراة وديه. لا لا لا، لا. انت بتقول لي لعبوا، هات لي محاوله، هات لي محاولة في الشوط الاول. والكلمة محاوله. والكلمة تراجع فيها، كلمة اللي تقول لي ما نظنش كان عندهم حسره، لا. لا. ما نقبلش منك وانا تقول هكا. يا فتحي. ملاعبيه تبكي وحاسين. يا فتحي. تبقى تلك حدود الله، ما تقولش ما عندهمش حسره. بتخلي اللاعب كي تقول ما عندهمش حسرة مش باين. طب اديني فرصة اتكلم. لا. طيب عطى فرصه، عطى فرصه. هو من حقه ان الكلمه، هو انت شككت في اللاعب. راجع فيها عايش، لانك تمس من وطنية. لا لا لا، هو يقصد في الاداء. ما تاخدنيش في زاوية تانية يا فتحي، انت تاخدني، انا بتكلم على الرغبة والاصرار. ما كان هنا المغرب لو تتواصل هذه النتيجة سيكون هو الأول في المجموعة وزعيم المجموعة، رغم غياب المدرب نتاعو، رغم عقوبة المدرب نتاعو وليد الركراكي. ذكرت المدرب وذكرت أن الهدف مميز، فعلا هدف مميز صابر للشوط الاول. صحيح، الضغط انه يدخل بالقوة دي في اللعبة ديت في وسط ثلاث مدافعين وامامهم الحارس، ده بينم عن شخصية يعني عندها رغبة كبيرة جدا. الاهم بس في نتيجة المباراتين انه لو الامور انتهت على كده في المباراتين هيكون المنتخب المصري على موعد مع مواجهة مع جمهورية الكونغو في دور ال 16 ان شاء الله. بين البلدان القليلة العربية مع مصر، موريتانيا، لتحمل العلم العربي. مشاري، شو نقول للجمهور المغربي؟ ديما مغرب، ما زال ما زال، وديما مغرب. وسيروا يا اولاد. هذا الهدف صابر. شوف الهدف. ايه متابعه. ما شاء الله. متابعه من حكيم. كانت الخطورة هي تشكيل. أن الكرات تكون عرضية جانبية. شوف الرغبة وشوف الروح والاصرار انه يقتحم الكره ويسدد رغم انه في وسط ثلاث لعيبة. ده الفارق ما بينه وما بين ما حدث النهارده من المنتخب التونسي. الرغبة والاصرار دي هي اللي بتصنع الفارق لاي منتخب الحقيقة. نعم، سنعود لتونس، لكن الهدف جميل وهذا ما يهم، وقد يكون انقاذ عبد الكريم لصاحبه الارض كوت ديفوار في مسالة التاهل. انقاذ.